دی گود وچ دودھ پیندے بچے نو چھڑ جائے گی۔ اللہ نے فرمایا کل قیامت والا دن آئے گا، یار یارہ نو چھڑ جان گے، باپ اپنی اولاد نو چھڑ جائے گا، ماں اپنے بچے نو چھڑ جائے گی۔ اللہ نے فرمایا میرا کملی والا باپ نہیں رسول ہے۔ عرض کی یا اللہ باپ کیوں نہیں؟ اللہ نے فرمایا جدو کل قیامت والا دن آئے گا، جدو باپ بھی کم نہیں آئے گا، یہ تو رسول کم آئے گا۔ مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں، مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں، دہائی پا دیو سارے مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں، مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں، رب اگے سجدے خدایاں پہ گیاں، رب اگے سجدے خدایاں پہ گیاں، رب اگے سجدے خدایاں پہ گیاں، سچا دن چڑھیا کھجوراں اگ پیاں، سچا دن چڑھیا کھجوراں اگ پیاں، کفر دے چہرے تے چھایاں پہ گیاں، کفر دے چہرے تے چھایاں پہ گیاں، مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا حضور سرور کائنات مفخر موجودات زینت بزم کائنات دستگیر جہاں غم کسار زمان سید سروراں سیاہ لامقام احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے دربار گہربار دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ عقیدتاً محبتاً پیش کرن تو بعد میرے نہایت ہی معزز اور محتشم سامعین حضرات، صاحب صدر گرامی قدر شوکت اسلام، علماء کرام، نعت خانان شری لسان، عوام اہل سنت، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ آج دے پروگرام عظیم الشان سالانہ محفل میلاد مصطفیٰ توڑی اس مسجد دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ تعالیٰ بانیان محفل نو جس کاوش دے نال، جس محنت دے نال انہوں نے محفل سجائی ہے، اللہ تعالیٰ انہوں دے کاروبار دے وچ اپنی رحمتاں دا نزول فرمائے۔ بانیان محفل چودھری محمد امانت علی گجر صاحب اور انتظامیہ مسجد حاضہ جننے بھی احباب نے جس طرح بھی تعاون کیتا ہے محفل دے نال، لنگر دے نال، جس طرح بھی جنہیں بھی تعاون فرمایا، اللہ تعالیٰ تمام دا تعاون فرمانا اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ حضرات محترم، نبی کریم علیہ السلام جدو اس دنیا دے اتے تشریف لے کے آئے نا تے ابو جہل تے او دی ٹیم اے کہہ سکتی سی اے محمد تسی کہندے ہو کہ قرآن تو آٹے تے نازل ہویا ہے، اگر قرآن تو آٹے تے نازل ہویا ہے
ਤੇ ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਕਿਧਰੇ ਵੀ ਨਹੀਂ। ਕਹਿ ਸਕਦੇ ਸਨ ਅਬੂ ਜਹਲ ਤੇ ਉਹਦੀ ਟੀਮ ਕਹਿ ਸਕਦੀ ਸੀ ਐ ਮੁਹੰਮਦ اے شاہد کون ہے، اے مبشر کون ہے، اے نذیر کون ہے، اے طاہا کون ہے، اے یاسین کون ہے۔ ابو جہل تے دی ٹیم کہہ سکتے سن اے محمد تہاڈا دعویٰ کہ قرآن تہاڈے تے نازل ہویا ہے، تسی اللہ تعالیٰ دے آخری رسول ہو، اگر تہاڈے تے نازل ہویا ہے تے تسی دسو کہ تہاڈا نام قرآن مجید دے اندر کتھے وے۔ حضرت ذی وقار اللہ تعالیٰ نے اپنے یار دا نام 4 مرتبہ قرآن پاک دے اندر نازل فرمایا، 4 جگہ تے اللہ تعالیٰ نے اپنے یار دے نام بیان فرمایا۔ اچھی آواز دے نال آکھو سبحان اللہ، اچھی بولو سبحان اللہ۔ تسی تھک گئے ہو، میرا تیسرا پروگرام ہے الحمدللہ، میں تیسری جگہ ہن پڑھ رہا ہاں تے تسی جنی محبت دے نال سبحان اللہ آکھو گے مینوں پتہ چلے گا تساں کس طرح دا سننا ہے۔ اچھی آواز دے نال آکھو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھی بولے انہوں ایسے مہینے دے اندر مدینے بلا لے۔ یا اللہ جڑا ایس تو بھی اچھی بولے تیرا کی جاندہ ہے انہوں اپنے ماں باپ دے نال ایسے سال مدینے بلا لے۔ یا اللہ جڑا ایس تو بھی اچھی بولے محفل ختم ہوئے اپنے کار جائے مصطفیٰ کریم دی زیارت ہو جائے۔ یا اللہ تیرا کی جاندہ ہے جڑا ایس تو اچھی سبحان اللہ آکھے انہوں محفل دے اندر مصطفیٰ کریم دی زیارت کروا دے۔ اے ان کم نو ایتھے ہی رکھنا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے یار دا نام کنی مرتبہ 4 مرتبہ قرآن مجید کے اندر ارشاد فرمایا۔ آؤ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے دیوانے ہو، اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر 4 جگہ اپنے یار دا نام ارشاد فرمایا۔ اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين۔ دوسری آیت پاک اللہ نے فرمایا نزل علی محمد۔ تیسری آیت پاک اللہ نے فرمایا وما محمد الا رسول۔ چوتھی آیت پاک اللہ نے فرمایا محمد الرسول اللہ۔ پروردگار نے فرمایا کوئی نبی کسی علاقے واسطے نبی بن کے آیا، کوئی نبی کسی شہر واسطے نبی بن کے آیا، کوئی نبی کسی پنڈ واسطے نبی بن کے آیا، کوئی نبی کسی ملک واسطے نبی بن کے آیا۔ جدو واری آئی کملی والے دی اللہ نے فرمایا محمد الرسول اللہ۔ اللہ نے فرمایا اے او رسول ہے جڑا جگ دا بھی رسول ہے، رب دا بھی رسول ہے۔ اللہ نے فرمایا اے او رسول ہے جڑا جگ دا بھی رسول ہے۔ سارے نبی اس دنیا دے اتے آئے اپنی اپنی امت واسطے نبی بن کے آئے، لیکن جدو کملی والے دی واری ہے اللہ نے فرمایا اے جگ دا بھی نبی ہے تے رب دا بھی نبی ہے۔ اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ۔ اللہ نے فرمایا محمد تواڈے وچوں کسے بالغ مرد دے باپ نہیں، ولکن رسول اللہ، اے باپ نہیں اے رسول ہے، اے باپ نہیں ہے رسول ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میں تواڈے واسطے بمنزل باپ دیاں۔ نبی اپنی امت دا روحانی باپ ہوندہ ہے۔ اللہ فرما رہا ہے میرا نبی باپ نہیں رسول ہے۔ کملی والے فرما رہے نے میں تو اڈا باپ ہاں۔ کسی دے دل دے اندر خیال آ سکتا ہے یا رسول اللہ تسی ساڑھے صرف نبی و باپ نہیں۔ میں پڑھاں قرآن اچھی آواز نہ لاکھو سبحان اللہ۔ اللہ نے فرمایا یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ اللہ نے فرمایا کل قیامت والا دن آئے گا،
यार यारां नू छड़ जाणगे, बाप अपनी औलाद नू छड़ जाएगा, मां अपनी गोद विच दुध पींदे बच्चे नू छड़ जाएगी। अल्लाह ने फरमाया कल क़यामत वाला दिन आएगा, यार यारां नू छड़ जाणगे, बाप अपनी औलाद नू छड़ जाएगा, मां अपने बच्चों नू छड़ जाएगी। अल्लाह ने फरमाया मेरा कमली वाला बाप नहीं रसूल है। अर्ज की अल्लाह बाप क्यों नहीं? अल्लाह ने फरमाया जो कल क़यामत वाला दिन आएगा, जदों बाप भी कम नहीं आएगा, उदों रसूल कम आएगा। फरमाया जदों बाप भी कम नहीं आएगा, उदों रसूल कम आएगा। अल्लाह ने फरमाया मा काना मुहम्मदुन नबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूल अल्लाह। लफ्ज़ रसूल दे उत्ते मैं बहस करां, अल्लाह दा मौजू है। हज़रत आदम अलैहिस्सलाम इस दुनिया के उत्ते आए ना, आदम अलैहिस्सलाम दी उम्मत दा कलमा सी ला इलाहा इल्लल्लाह आदम सफ़ीउल्लाह। हज़रत नूह अलैहिस्सलाम इस दुनिया के उत्ते तशरीफ लैके आप दा कलमा सी ला इलाहा इल्लल्लाह नूह नजीउल्लाह। हज़रत दाऊद अलैहिस्सलाम आए, उन्हां दा कलमा सी ला इलाहा इल्लल्लाह दाऊद खलीफतुल्लाह। हज़रत सुलेमान अलैहिस्सलाम आए, उन्हां दा कलमा सी ला इलाहा इल्लल्लाह सुलेमान नबीउल्लाह। हज़रत ईसा अलैहिस्सलाम आए, उन्हां दा कलमा सी ला इलाहा इल्लल्लाह ईसा रूहुल्लाह। हज़रत मूसा अलैहिस्सलाम आए, उन्हां दा कलमा सी ला इलाहा इल्लल्लाह मूसा कलीमुल्लाह। पर जदों वारी आई ना कमली वाले दी, अल्लाह ने फरमाया ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। 1,24,000 अंबिया कराम इस दुनिया के उत्ते आए, किसी भी नबी ने अपने नाम के नाल लफ्ज़ रसूल इस्तेमाल नहीं किया। अहले इलम लोग बैठे हो, एक इलम दी मैं गल करा कि जदों आलमे अरवाह दे अंदर अल्लाह ताला ने सारे नबियों दी रूहां नूं इकट्ठा कीता ना, अल्लाह ताला ने फरमाया वा इज़ अख़ज़ल्लाहु मीसाक़न नबिय्यीना। अल्लाह फरमांदा मैं तमाम नबियों को वादा लिया। या अल्लाह केड़ा वादा लिया? फरमाया वा इज़ अख़ज़ल्लाहु मीसाक़न नबिय्यीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाकुम रसूल। फरमाया जदों तुहाडे वल आ जाए आ रसूल, सारे नबियों नूं अल्लाह ने नबी फरमाया, लेकिन कमली वाले ने विचों रसूल फरमाया। वाह कमली वाले तेरी अजमत तो मैं कुर्बान जावां। ऐस वास्ते शायर बोल के आंदा यूं तो सारे नबी मोहतरम है मगर सरवरे अंबिया तेरी क्या बात है। यूं तो सारे नबी मोहतरम हैं मगर सरवरे अंबिया तेरी। वाह भाई वाह, वाह बरैनी खान वाली कौम। मैनू ऐसी तुसी मेरे नाल मिल के पढ़ोगे, लेकिन मैनू हजे भी यकीन है तुसी पढ़ोगे। जिन्हों लगता है ना कि कमली वालिया तेरी क्या बात है, मैं आखना यूँ तो सारे नबी मोहतरम है मगर सरवरे अंबिया तेरी। उच्ची बात दे नाल आखो तेरी। वे साडे आ माहिया तेरी, वे साडे आ डोलना तेरी, वे साडे आ मक्किया तेरी। कसमे खुदा दी मिमरे रसूल ते बैठा दुनिया के उत्ते आखो कमली वालिया तेरी क्या बात है, कब्र दे अंदर तुहाडी बात ना बन जाए तो फिर आखे आ जाए। मैं अपने को नहीं कह रहा, जेड़ा भी नबी करीम का चेहरा वेखदा सी ना लम्हा अला कबलहु व अला बादहु मिसलहु सोनिया तेरी। अल्लाह फरमांदा वदुहा दे चेहरे वाले आ तेरी, व लैल दियां जुल्फां वाले आ तेरी, यूहा दी जुबान वाले आ तेरी, यदुल्ला दे गोरे गोरे हत्थां वाले आ तेरी। सोनिया तेरी सारे ने मिलके आखना सोने तेरी क्या बात है। ते इस तरह नहीं आखना, इस तरह हाथ उठा के उच्ची आवाज नाल आखना सोने तेरी। आओ मिलके पढ़िए यूं तो सारे नबी मोहतरम है मगर सरवरे अंबिया तेरी। वेख ले कमली वाले आओ, तेरी उम्मत ने तेरे नाल बेवफाई नहीं की थी। सोने अज 1400 साल गुजर गए ने, अज भी खांदे भी तेरा ने गांदे भी तेरा। सारे मिलके पढ़ लो यूं तो सारे नबी मोहतरम है मगर सरवरे अंबिया
رحمت دو جہاں ایک تیری ذات ہے، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری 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 اللہ اکبر کبیرہ۔ میں اپنے کولوں نہیں کہہ رہا تیری کیا بات ہے، آؤ میں تانوں دلیل دینا۔ شب معراج والے دن نا جدو اللہ تعالیٰ نے سارے نبیوں مسجد اقصی دے اندر جمع کیتا نا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنی سواری تو اترے، جدو حضور اپنی سواری تو اترے نا سارے نبی حضور دا استقبال کرن واسطے کھڑے ہو گئے تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نبیوں دی صفاں دے اندر کھڑے ہو گئے۔ جبریل امین نے اذان دیتی تے جبریل امین نے اذان دے کے عرض کیتی یا اللہ مصلی تے کنوں کھڑا کراں، سارے ہی نبی نے، یا اللہ مصلی تے کنوں کھڑا کراں، سارے ہی نبی نے۔ اللہ نے فرمایا قرآن مجید کے اندر فرمایا نا لولا نفرق بین احد من رسولی، اللہ نے فرمایا کوئی بھی نبی جنہیں بھی رسول میں پیدا کیتے ہیں اللہ فرماتا سارے برابر نے، پاکستان دا وزیر اعظم ہوئے، امریکہ دا ہوئے، کینیڈا دا ہوئے، برطانیہ دا ہوئے، جتھوں دا بھی وزیر اعظم ہوئے، وزیر اعظم سارے وزیر اعظم ہی نے، وزیر اعظم ہونے سارے برابر نے، لیکن مرتبہ اپنا اپنا ہے، مقام اپنا اپنا ہے، شان اپنی اپنی ہے۔ اللہ نے فرمایا جبریل فیصلہ تیرے تے سٹ دینے ہاں، جڑا نا سارے وچ تینوں چنگا لگدا ہی نا اونوں مصلی تے کھڑا کر دے، جڑا نا سارے وچ تینوں سونا لگدا ہے اونوں مصلی تے کھڑا کر دے۔ جبریل امین نے کملی والے دا ہاتھ پڑیا مصلی تے کھڑا کر دیتا۔ کملی والے نے فرمایا جبریل حضرت آدم علیہ السلام بھی پیچھے کھڑے نے، میرا دادا ابراہیم بھی پیچھے کھڑا ہے، اللہ دے نال گلاں کرن والا موسیٰ کلیم اللہ بھی کھڑا ہے، پھوکا مار کے مردہ زندہ کرن والا عیسیٰ روح اللہ بھی کھڑا ہے، حسن دی نگری دا تاجدار یوسف بھی کھڑا ہے۔ جبریل امین نے ہاتھ جوڑ لے، عرض کیتی کملی والے فیصلہ میں نہیں کیتا اللہ نے کیتا ہے۔ اللہ نے فرمایا جبریل جرا ساریاں جو چنگا لگدائی انہوں مصلی دے اتے کھڑا کر دے۔ جبریل نے عرض کیتی کملی والے میں سدرۃ المنتہا تے ویکھیا، میں زمین دی تحت و سراج ویکھیا، کملی والے میں مشرق و مغرب چ ویکھیا، کملی والے میں نبیاں دیاں صفاں چ جاتی ماری، پر تیرے ورگا سونا مینوں لبائی کوئی میں ہر پاسے ویکھیا لیکن تیرے جہا سونا مینوں جبریل نو بھی کہنا پہ گیا کملی والیا تیری وے ساڑے ڈولنا تیری۔ اللہ اکبر کبیرہ۔ آج میں تو صرف اور صرف نبی کریم علیہ السلام دے نام دی شان سنانی ہے، تسی گھر جا کے سوچیا جے جڑے نبی دے نام دی نشان ہے وہ اپنا کنہ کو مقام ہوئے گا۔ اللہ نے اپنے یار دا نام رکھیا محمد، سبحان اللہ آکھی جاؤ، کی نام رکھیا محمد۔ عرض کی تھی یا اللہ اپنے یار دا نام اے ہو جا کیوں رکھیا ہے، اتے میم ہے تھلے دال ہے۔ اللہ نے فرمایا میں اپنے یار دا نام اے ہو جا ایس واسطے رکھیا ہے، میرے یار دا نام محمد ہے، اتے میم ہے تھلے دال ہے۔ میں اے کہنا چاہنا ماں میم مولا دے نال ملی ہے، دال دنیا دے نال ملی ہے، اے او محمد ہے جڑا مولا کولو لے جائے گا تے دنیا نو، مولا کولو لے جائے گا تے دنیا نو۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت آدم علیہ السلام نے جدو اللہ تعالیٰ نے پیدا کیتا نا، آدم علیہ السلام اپنے بیٹے شیس نو کہن لگے بیٹا سامنے بٹھا کے بیٹا جدو اللہ تعالیٰ نے مینوں پیدا فرمایا نا تے اللہ تعالیٰ نے حضرت آدم دے نک دے ذریعے روح پھونکی۔ اللہ نے فرمایا وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِ اللَّهِ، اللہ فرماتا ہے میں نک دے ذریعے بابے آدم دے اندر روح پھونکی۔ جدو اللہ نے روح پھونکی نا ہجے ادھے جسم دے اندر ادھے تاڑ دے اندر روح پہنچی، ادھے جسم دے اندر نہیں پہنچی۔ بابے آدم نے اٹھن دی کوشش کی تھی، اٹھے دوبارہ اسی جگہ تے ڈگ پہ۔ اللہ نے فرمایا وَقَالَ الْإِنسَانَ عَجُولًا، اللہ نے فرمایا انسان ہوندہ ہی کال ہے، انسان ہوندہ ہی کال ہے۔ اے جڑا انسان دے اندر اجلت ہے نا کالا پانے اے اج دا نہیں ہے پہلے دن تو ہی، پہلے دن اللہ تعالیٰ نے جدو آدم علیہ السلام نو پیدا فرمایا نا بابا آدم کہن لگے بیٹا جدو اللہ تعالیٰ نے مینوں پیدا فرمایا نا میں اس طرح کر کے سدرۃ المنتہا تے ویکھیا نا اتھے لکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔
आप फरमाते हैं बेटा मैं जो जन्नत के मेन गेट नूं वेख्या ना उत्थे लिखिया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप फरमाते हैं बेटा मैं जन्नत के अंदर दरख्तां नूं वेख्या दरख्तां दे उत्ते लिखिया मुहम्मद। मैं होरां दियां अखियां दे विच वेख्या उत्थे लिखिया मुहम्मद। फरिश्तियां दे बाजुआं दे परां दे उत्ते लिखिया उत्थे लिखिया मुहम्मद। अज असी दुनिया के उत्ते कोई घर बनाइए ना असी आखने जट हाउस बट हाउस चीमा हाउस चौधरी हाउस गुजर हाउस लिखने ना ताकि आने वाले लोगों को पता चल जाए फलां बंदे ने बनाया घर। तो अल्लाह ताला ने बनाई जन्नत अल्लाह ताला ने ना लेकिन मेन गेट के उत्ते लिखे मुहम्मद। अल्लाह ने फरमाया कल क़यामत वाले दिन जो लोग जन्नत के अंदर आन के ना उन्होंने पता चल जाएगा जन्नत बनाई तो अल्लाह ने पर नामे मुहम्मद ला छड़ी। हुण जन्नत के अंदर ओही ओही आएगा जिहड़ा मुहम्मद मुहम्मद पकेंदे गुजर गई। मुहम्मद मुहम्मद पकेंदे गुजर गई। अल्लाह अकबर कबीरा। कोट मिठन दे ताजदार आपने तो कलम तोड़ छड़िया। आप फरमाते ने मुहम्मद मुहम्मद पकेंदे गुजर गई। मुहम्मद मुहम्मद पकेंदे गुजर गई। लबां दे बने रे सजे दे गुजर गई। मैं अपनी हयाती तो कुर्बान जावा अहद नाल अहमद मले दे गुजर गई। अहद नाल अहमद मले दे गुजर। हजरत आदम अलैहिस्सलाम आपने गंदम का दाना खा लिया ते आदम के दिल के अंदर ख्याल आया अल्लाह ताला मेरे नालों नाराज ना हो गए होन। आदम अलैहिस्सलाम दुनिया ते आए ना 350 साल बाबा आदम सजदे के अंदर सर रख के रोंदा रहा। 350 साल हजरत आदम अलैहिस्सलाम सजदे के अंदर सर रख के रोंदे रहे। आप ऐना रोए कि एक पानी का चश्मा बन गया। ते जंगल के परिंदे आके पानी पीवन ते आखन यारो वेखो कितना मिठा पानी है। बाबा आदम अल्लाह की बारगाह के अर्ज करते हैं या अल्लाह हुण ते माफ़ी दे दे फरिश्ते भी मेरा मजाक उड़ाते हैं। अल्लाह ने फरमाया बाबा आदम टेंशन ना लै जिहड़ा मेरी याद के अंदर रोंदा असीं उहदे आंसू मिठे ही कर देने आ। जिहड़ा साडी याद के अंदर रोंदा असीं उहदे आंसू नूं मिठा ही कर देने आ। बाबा आदम 350 साल रोंदे रहे। अल्लाह की कुदरत की दलील बनी मैं अपने आदम नूं माफ कर दिया। अल्लाह ने फरमाया जा जबरील चला जा के मेरे आदम दे कोले अजान दे। जबरील अमीन आदम अलैहिस्सलाम दे कोले आए। आपने आके अजान दी अशहदु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। बाबे आदम ने जो कमली वाले का नाम सुनिया आप ख्याल आया ऐ ते ओही नाम है जड़ा मैं सिदरतुल मुंतहा ते वेखिया सी जड़ा मैं जन्नत दे अंदर वेखिया सी। बाबे आदम ने अर्ज की या अल्लाह अल्लाहुम्मा इन्नी असअलुका बिहक्की मुहम्मद या अल्लाह मुहम्मद दा वास्ता ही माफ़ी दे दे। अल्लाह ने फरमाया आदम सर उठा ले असां तेनू माफ़ कर दिता। अर्ज की या अल्लाह हुण क्यों माफ़ करना है। अल्लाह ने फरमाया आदम या आदम वसीला मेरे यार दा पा ले आई एंदे अपनी माफ़ी मंगी आ। अगर क़यामत तक अपनी उम्मत की माफ़ी मंग दो मैं सारियां नू माफ़ कर देना। आदम अलैहिस्सलाम ने साढ़े कमली वाले दा वसीला पाया अल्लाह ने माफ़ कर दिता। अल्लाह ने फरमाया आदम है ते अपनी माफ़ी मंगी आ। अगर क़यामत तक अपनी औलाद की माफ़ी मंग दो मुहम्मद दा सदका सब नू माफ़ कर छड़ना सी। आदम अलैहिस्सलाम कमली वाले दा वसीला पान अल्लाह माफ़ी दे देंदा है ते जेड़ा होई कमली वाले दा गुलाम ओदी फिर किन्ना क मुकाम होएगा किन्नी क शान होएगी। अल्लाह अकबर कबीरा। हजरात अल्लाह ने अपने यार का नाम रखिया मुहम्मद। की रखिया मुहम्मद। मुहम्मद के अंदर किनिया मीमा ने किनिया मीमा ने 2 मीमा ने। पहली मीम कट दईए की बन जाता है हमद। की बन जाता है हमद किदी होंदी है अल्लाह ताला दी। किदी होंदी है अल्लाह ताला दी। अल्लाह ने कुरान मजीद के अंदर इरशाद फरमाया ना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन
سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ نے فرمایا کہ تمام حمداں اللہ واسطے جڑا تمام جہانہ دا رب العالمین ہے۔ عرض کی تھی یا اللہ اپنے یار دا نام محمد کیوں رکھے ہے؟ اللہ نے فرمایا میں اپنی حمد دے اتے اپنی تے اپنے یار دی محبت والی میم ڈال کے اینو محمد بنا دیتا ہے۔ فرمایا کہ یار دا نام ہوئے گا پر وچ جڑا تعریف ہوئے گی وہ اپنے رب دی کرن گے لوگ، نا جڑا ہوئے گا وہ کملی والیا نا تیرا ہوئے گا پر تعریفاں میریاں ہونگیاں، اچھی بات نہ لکھو اللہ اللہ اللہ، بے مرشد دے نال میری گالی کوئی نہیں، مرشد اللہ بولے اللہ اللہ، لکھا مرتبہ تسی اللہ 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 کر دے رہو، اتلے ہونٹ اتے رہن گے تھلے رہن گے، لکھاں واری اللہ اللہ کہہ رہو، اتلے اتے تھلے، ایک واری آکھو محمد، ہونٹ دو واری آپس دے اندر ایک دوسرے نو چمن گے۔ جڑے بیلی آکھ دے نا چمیاں نہ کرو، تو آکھ دے چمیاں نہ کرو، ہونٹ پھر بھی چم لیندے نے، تو آکھ دے چمیاں نہ کرو، ہونٹ پھر بھی چم لیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے اپنے یار دا نام رکھیا محمد، فرمایا پوری زندگی بندہ اللہ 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 کردہ رہے، اتلے ہونٹ اتلے تھلے تھلے، فرمایا پوری زندگی اللہ اللہ کردے رہو، کدی ملاقات نہیں ہوئے گی، اتلے اتے رہن گے تھلے تھلے رہن گے، محمد محمد کریا کرو ملاقاتاں ہو جان گی، محمد محمد کریا کرو ملاقاتاں ہو جان گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر گئے، عرض کی جدو اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر گئے نا اللہ تعالیٰ دے نال گفتگو کرن واسطے، ہم کلام ہون واسطے، تے اللہ تعالیٰ نے فرمایا اے موسیٰ بعد وچ تیرے نال اسی گفتگو کران گے، پہلے جا فلاں وادی دے اندر وادی دے اندر ایک روڑی اوتھے میرا یار فوت ہو گیا ہے، انہوں جا کے کفن دفن کر کے اودا جنازہ پڑھا کے میری بارگاہ دے اندر آ، پھر باقی گفتگو کران گے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام ٹربے دل دے اندر خیال آیا اور کنہ کا اللہ دا ولی ہوئے گا، کنہ کا وڈا اللہ دا ولی ہوئے گا، اللہ نے منو آکھیا میں جا کے جنازہ پڑھاواں۔ آپ جدو اتھے پہنچے نا تے پتہ چلیا کہ زمانے دا بدکار آدمی ہے، گناہگار آدمی ہے، او دے تے محلے والے نے رشتہ داراں نے انہوں روڑی دے اتے سٹ دیتا کہ پرندے کھا جان، جانور کھا جان، کتے کھا جان، لیکن اس دفن نہیں کرنا۔ اینک لوگ او دے کولوں تنگ سن، او دے اپنے پتراں نے انہوں سٹ دیتا۔ جدو موسیٰ علیہ السلام نے ویکھیا نا، آپ نے فرمایا اینا گناہگار اللہ نے منو حکم دیتا ہے کہ میں دا جنازہ پڑھاواں، پر حکم ربانی سی نا۔ موسیٰ علیہ السلام نے انہوں اٹھایا، نہلایا، کفن پہنایا، او دا اپنی شریعت دے مطابق جنازہ بھی پڑھیا ہوئے گا، تے انہوں دفنا کے نا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر حاضر ہوئے۔ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اے تے زمانے دا بدکار ہے، عرض کی تھی یا اللہ تے بڑا گناہگار ہے۔ اللہ نے فرمایا موسیٰ منو بھی پتہ ہے بڑا گناہگار ہے۔ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں تے تیرا نبی ہاں، عرض کی تھی یا اللہ منو کیوں حکم دیتا آئی، عرض کی تھی یا اللہ وجہ کی ہے۔ اللہ نے فرمایا موسیٰ جدو رات نو پوری کائنات والے سو جاندے سن، اے بندہ بیٹھ کے تو رات دی تلاوت کردا سی، تلاوت دے دوران جتھے میرے یار دا نام آندا سی، میرے یار دا نام محمد چم کے اپنی اکھیاں دے نال لاندا سی۔ دس موسیٰ میں دے گناہاں ول ویکھاں یا اپنے یار دے نام ول ویکھاں، میں موسیٰ دس میں دے گناہاں ول ویکھاں یا اپنے یار دے نام ول ویکھاں۔ اور موسیٰ علیہ السلام دی امت دا بندہ ہوئے تے نبی کریم علیہ السلام دا نام چم کے اپنی اکھیاں دے نال لائے تے اللہ تعالیٰ انہوں معاف کر دیندہ ہے تے جڑا حضور دا غلام ہوئے او دن رات محمد محمد کردہ روے تے اللہ تعالیٰ دا تے کنہ کا فضل ہوئے گا،
ਕਿੰਨਾ ਕੁ ਕਰਮ ਹੋਏਗਾ। ਨਬੀ ਕਰੀਮ अलैहिस्सलाम ने फरमाया ना अपने पुत्रां दे नाम मुहम्मद रखिया करो। तुहानू नहीं चंगा लगदा तुहाडे वेड़े दे अंदर 2-4 मुहम्मद फिरदे टुरदे होण? तुहानू नहीं चंगा लगदा तुहाडे वेड़े दे अंदर 2-4 मुहम्मद फिरदे टुरदे होण? इस वास्ते हजरात ए मेरी एक गल याद रखियो, जिदे घर बच्चा नहीं ना होंदा, औलाद नहीं होंदी, ओ नीयत मन ले, मन्नत मन ले, या अल्लाह मैनू तू पुत्र दे, मैं ओदा नाम मुहम्मद रखांगा ते तेरे मुहम्मद दा मिलाद करया करांगा, ते इंशाअल्लाह ताला 1 साल दे अंदर अल्लाह ताला जरूर उन्हें बेटा अता फरमाएगा। वक्त चूँकि बड़ा बहुत ज़्यादा हो गया है, तो अल्लाह ताला मेरी और तुहाडी सब दी हाज़री अपनी पाक बारगाह दे अंदर शर्फ़े कबूलियत अता फरमाए। अल्लाह ताला जो कुछ पढ़िया उस ते मैनू और तुहानू सब नू अमल करन दी तौफीक अता फरमाए। जिन्ने भी अहबाब दूरों नज़दीकों तशरीफ़ लैके आए, अल्लाह ताला सब दा आना जाना अपनी पाक बारगाह दे अंदर शर्फ़े कबूलियत अता फरमाए। वमा तौफीकी इल्ला बिल्लाह।